पकाई वाला सिस्टम ادریس ماشاء اللہ بہت زبردست جلال تصویر پکچر پان لیا ہاں یہ کٹر 2016 میں پہ ائی تو تھڑ گئے اور پکان جی دو اللہ اللہ کھنا دا دم جاواں جی اللہ اللہ تھوڑا نے اوتے اللہ اور ٹھیک ہیں خیر ہے شکر باہر والی ہواں کوئی میسج دینا پیسی میسج یہ یار بس ٹھیک ٹھاک ہاں گرائیں ملکی دی ویب فون تے شو دے ذرا چرک سو نہیں ہوں بارے والے بندے ذرا گرامو یا تعالی اسی تے گرائیں کول نکے آئے اے تو جلان آنن ذرا جلدی جلدی او گراں میرے سمجھ میں نہیں چاہنے گراں یرا ہوا نا گراں گرائیں پوں جڑا مزہ تے فلاں دو چار تڑے مطلب بندہ خوش ہزار واز تنگ ہو جاندا گراں صحیح ہے بارے بندہ رانا چھٹی جو نام کھ چل چھٹی کو جان چلے نا اوتے نے تے وی لمما چاول ٹیسٹی کٹوا چلنا جڑان بھوٹی نال حلوا مکھڈی سب کچھ کٹوا باہر والے دسنے دینا چاہنا چکرے گلا اچھے لگی بندہ ماں سلجھا جا لگنا پڑھا لکھے بھی لگنا ہے ماشاء اللہ ابرار نے بارے نے میرا یہ خیال ہے کہ گوادر پورٹ نے جڑا تو اتنے پوشتی نہیں ناکائی ہوئی پی ہے نا میرا دل ہی ایسا ادھر پہ جاں ایسا کپ ٹو کیوں نہیں مطلب کھاؤں کو چینے نا تے یہ وینا پہ آلا حکم ہوا تھا کل پرسوں نا ہمیں ریکارڈنگ تو نہیں کرنا پہنا نیچ کتے کمینے جڑے تو مطلب گرانے فالتو جے جڑے بندے نا تسی انہاں بھیجو تے میرا دل ایک جڑا تو دا نہیں بھیجنا اللہ اللہ ہاں نہ سوچ جلدی ویکھ میرا جلدی ویکھ میرے دانی یار سوچ اللہ او پیدا ایسا ایک دو بندہ اور میری نظری جے اللہ خبریں بھی میرا دل یار اس لسٹ اچ پاواں ناظریں بھی پیسہ یار ناصر علی ہاں ناصر علی نے بارے تو دے جی گل کر سٹی ہے تے گل سن ناصر علی تیرے تے سٹا نہ کرواں جی اللہ نہیں بھیجنا نہیں ناصر علی نہ تو نہ کیوں کہتا ہے نہیں وہ اصل تے میں جان نہیں کیتا بند نہ کر سے تے اوتھے بھیجنا نا ہاں تیرے ابرارے گوادر پورٹ بھیجنا ادھر گوشت نہیں اسی ضرورت ہے اچھا ضرورت ہے بندے کھانے گوشت گوشت چون کری اس نہ کٹو کیوں نہ کھلا سا پر ننگے ہند ویجو کتنا گوشت نے کھول دیا آندرا شاندرا جڑی مڑی ہے سو کھا جن او بھی سارا سوپ جو بنا گن سا ہاں میری سوپ بنا سا اس نے نکرے نال پانچ سات من گوشت دے تے ہی وے یہ ہن جڑا نہ گوشت دفے لال بچون